خوشی پا امر کپر دستار امر تف پر صدری تینا بین پر دادے ثقافتنا نیتوس تینے ڈکے خوشی پا امر کپر دستار امر تف پر صدری تینا بین پر دادے ثقافتنا نیتوس تینے ڈکے ہر کنڈ براویے ایلو کو دا خوشیے اسٹی کو اواریے دادے ثقافتنا نیتوس تینے ڈکے مناظر ایلوف ترندے لے نیپو متنا سندے سنبالتنا ہندے دادے ثقافتنا نیتوس تینے ڈکے کنین اپنا برین کرنو تو کنین ڈوڈی خاصن تمہارے خسی باسن ہمارے شتی دادے ثقافتنا نیتوس تینے ڈکے منارز کرنٹ ورنہ تمہارے ٹولی لمی ہمارے بولی دالم متس لولی دادے ثقافتنا نیتوس تینے ڈکے شیر پارو کو استاد اکتولو کو بشکندری یکتار مرے چپڑی دمبور مرے بانسری نیگز کسرونزی دادے ثقافتنا نیتوس تینے ڈکے صابر سلام لیکن اینو بزر سوچن داہی تی مچ سمجن دادے ثقافتنا نیتوس تینے ڈکے خوشی پا امر کپر دستار امر تف پر صدری تینا بین پر دادے ثقافتنا نیتوس تینے ڈکے لکھ منت ورسمت